مثقال ذرۃ، ایک ذرہ برابر بھی کسی تے ظلم نہیں کرتے۔ اور فرمایا وَإِن تَكُ حَسَنَةً يُضَاعِفْهَا وَيُؤْتِ مِن لَّدُنْهُ أَجْرًا عَظِيمًا۔ بلکہ اللہ کی کرتے نے کو بندہ نیکی کرتا ہے تے او دی نیکی نو بتا دیندے نے۔ اللہ کی کرتے نے اس بندے دی نیکی نو بتا دیندے نے۔ نیکی تھوڑی کرتا ہے، کام تھوڑا کرتا ہے، محنت تھوڑی کرتا ہے، لیکن وہ دی نیکی دا ثواب اللہ بہت بڑا عطا فرما دیندے نے۔ فرمایا وَيُؤْتِ مِن لَّدُنْهُ أَجْرًا عَظِيمًا۔ اے محبوب پیغمبر انہاں نو دس دیو انہاں دا اجر میرے ہاں بڑا ہی عظیم ہے۔ کتے اجر کبیر ہے، کتے فرمایا اجر عظیم ہے۔ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا وَتَحِيَّتُهُمْ يَوْمَ يَلْقَوْنَهُ سَلَامٌ وَأَعَدَّ لَهُمْ أَجْرًا كَرِيمًا۔ فرمایا کہ اللہ فرماتے نے میں مومناں اُتے بڑا ہی مہربان ہاں، مومناں اُتے بڑا ہی مہربان ہاں۔ تے مومن کہڑے جڑے ایمان لیاون تو بعد پھر اپنی مرضی نہیں کرتے۔ جی ہن کلمہ پڑھ لیا مسلمان نے، آکھیا فجر دی اذان ہوئی آ جو بھئی نماز، جی ٹھنڈ بڑی ہے نماز نہیں پڑھنی جی، اے زور دی اذان ہوئی ہے کی نماز نہیں پڑھنی جی، ٹھنڈ ہے جی ساڈے کام بڑے نے، اثر دی اذان ہوئی ہے مسجد خالی ہے نماز نہیں پڑھنی جی۔ میرے محترم بھائیو نانا وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ اللہ تعالیٰ مومناں اُتے بڑے مہربان ہیں، بڑے مشفق نے مومناں اُتے۔ تَحِيَّتُهُمْ يَوْمَ يَلْقَوْنَهُ سَلَامٌ وَأَعَدَّ لَهُمْ أَجْرًا كَرِيمًا۔ اللہ فرماتے نے اے جڑے مومن بندے ہون گے دنیا اُتے رہ کے چنگے کام کرتے رہے ہون گے تے جدوں جان گے جنت اندر تے انہاں نو سلام ہون گی، انہاں اُتے سلامتی ہوئے گی۔ تے پھر فرمایا وَأَعَدَّ لَهُمْ أَجْرًا كَرِيمًا۔ تے میرے ہاں انہاں دا اجر بڑا ہی کریم ہے، بڑا ہی عزت والا ہے۔ کتے اللہ تعالیٰ دے میرے ہاں انہاں نیکی کرن والے بندیاں دا اجر بڑا کبیر ہے، یعنی کہ بڑا بڑا اجر ہے۔ کتے اللہ تعالیٰ فرما رہے ہیں میرے ہاں انہاں دا اجر بڑا عظیم ہے، بڑا عظمت والا اجر ہے۔ کتے اللہ تعالیٰ فرما رہے ہیں میرے ہاں انہاں نیکی کرن والے بندیاں دا اجر بڑا کریم ہے، عزت والا اجر ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو جیڑا بندہ نیکی کرتا ہے اللہ کہندے نے میں انہاں دی نیکی نو ضائع نہیں کردا۔ وَاصْبِرْ فَإِنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ۔ اللہ کدی بھی نیکی کرن والے بندیاں دیاں نیکیاں نو ضائع نہیں کردے۔ نیکی کرن والے جڑے بندے نے احسان کرن والے نیکیاں کرن والے اللہ انہاں دیاں نیکیاں نو ضائع نہیں کردے۔ اللہ دی قرآن دا چوتھا مقام پنجواں مقام میرے محترم بھائیو سورۃ الانشقاق فرمایا إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ لَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونٍ۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا ان لوگوں واسطے خوشخبری ہے إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، جڑے بندے ایمان لے کے آئے نے، میرا ایمان نہیں لے کے آئے، فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ تے نیکیاں کرتے رہے نے، لَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونٍ، تے انہاں دا میرے ہاں نہ ختم ہون والا اجر ہے۔ اے دنیا دے عہدے عارضی عہدے، اے دنیا دی زندگی عارضی زندگی، اے دنیا دی شان و شوکت عارضی شان و شوکت، اے دنیا دا مال عارضی مال۔ اللہ تعالیٰ کہندے نے جڑا بندہ دنیا تے رہ کے نیکی کردا ہے، چنگے کام کردا ہے، لَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونٍ، تے میرے ہاں اس بندے دا
नेकियां करता है ते नेकियां करन दी वजह तो अल्लाह फरमाते ने इन्हां नूं जन्नत च निकलांगे ते जन्नत जाके की कहेंगे वक़ालु अल्हम्दुलिल्लाहिल्लज़ी सदक़ना वअदहु व औरथनल अर्ज़ नतबव्वअु मिनल जन्नति हैसु नशाअ फनिअम अजरुल आमिलीन। ते अल्लाह फरमाते ने मेरे महबूब पैगंबर जेड़े नेकियां करन वाले बंदे ने, तस्बीहां पढ़न वाले बंदे ने, अल्लाह अल्लाह करन वाले बंदे ने, जिक्र अज़कार करन वाले बंदे ने, नमाजी बंदे ने, फरमाया कि जदों जन्नत विच जाणगे ते उत्थे जाके भी अल्लाह दियां हम्दो सनावां बयान करनगे, उत्थे भी अल्लाह दियां तारीफां शुरू कर देंगे और की कहेंगे अल्लाह ने अपना वादा पूरा कर दिता है, अल्लाह ने अपनी गल पूरी कर, अल्लाह ने वादा किया सी ना मैं जन्नत दे आंदा ते ये जाके जन्नती कहेंगे अल्लाह ने अपना वादा पूरा कर दिता है, अल्लाह ने सानू जन्नत दे दी है, असीं जिथे जाइए अपनी जगह बना लिए और फरमाया फनिअम अजरुल आमिलीन। फरमाया अल्लाह ताला अजर करन वालियां नूं बेहतरीन बदला अदा करदा है। अल्लाह ताला बेहतरीन यानी कि हुण साडा ज़हन बन गया असीं जिहड़ी निक्की निक्की भी नेकी करिए वो साडी ज़ाया नहीं जाएगी। अल्लाह ने हाँ उस निक्की नेकी दा भी अल्लाह दे हाँ बड़ा सवाब होएगा। गौर करते जाना, तवज्जो फरमाते
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے محترم بھائیو اے جمعہ پڑھن آئے ہو بڑے نصیباں والے ہو بڑے پاکاں والے ہو اللہ نے تانوں توفیق عطا کیتی ہے قبولیت دیاں گھڑیاں نے دعا کریا کرو اللہ ساڈی بیٹی نو نمازی بنا دے اللہ ساڈی بیوی نو نمازی بنا دے اللہ ساڈی ماں نو ساڈے باپ نو ساڈے بھراواں نو ساڈے رشتہ داراں نو ساڈے ہمسایاں نو ساڈے بیٹیاں نو نمازی بنا دے یقیناً میرے محترم بھائیو بندے محروم جے جڑے نماز پڑھن نہیں اوندے او اللہ دی رحمت تو محروم جے اللہ دے اجر و ثواب تو محروم جے جڑے مسجداں چ نہیں اوندے نماز نہیں پڑھدے آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعہ بندہ پڑھن آندا ہے تے ویکھو جمعہ پڑھن آیا تے ایک دے وچ ویکھو ثواب پڑھن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ آندا ہے جمعے والے دن نہا دھو کے اندر کی کردا ہے غسل کر کے اندر اللہ تعالیٰ سانوں نا نہان دھون دی غسل کرن دی اے دا مطلب اے نہیں کہ جڑا شادی شدہ ہے جڑا نوجوان ہے وہی غسل کر کے میں انہاں نے ایک دو جیر ساڈے انہاں نوں آکھدے نے یار نہا دھو کے آوے کرو تواڈے کول سمیل آندی ہے جمعے والے دن وہ آندے نے حجی چھڈو بنا لیکن میرے محترم بھائیو مسئلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ غسل کر کے آندا ہے تیل لا کے سر تے آندا ہے سرما پا کے آندا ہے خوشبو لا کے آندا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہا دھو کے آ کے پھر امام دے سامنے بیٹھ جاندا ہے گل نہیں کردا ایتھے او سیدھا ہو جا او اینج کر او مولوی دی کیڑا مسئلہ کرتے پے او کی ہو گیا اے جڑا گلاں کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ اپنے اجر نو ضائع کر لیتا ہے لیکن دوسرا بندہ جڑا نہا دھو کے آیا ہے کپڑے صاف پا کے آیا ہے خوشبو لگا کے آیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آ کے بیٹھ جاتا ہے تے اللہ تعالیٰ او دے ہر قدم دے بدلے ایک سال دے روزیاں دا تے ایک سال دے قیام دا ثواب ادا کر چھڑدے نے تے جڑے دوروں ہوندے نے کیا پیدل چل کے پہلے نمبر تے جڑا سوال وچ رہ گیا میرے کولوں پیدل چل کے آوے تے جنی دوروں آوے دا ہر قدم دے بدلے اللہ تعالیٰ ایک سال دے روزے قبول ایک سال جناب قیام کرن دے برابر ہر قدم دے بدلے اللہ تعالیٰ وہ دے نامہ اعمال دے اندر ثواب لکھ دیندا عمل چھوٹا لیکن ثواب کڈا بڑا ہے جناب ایک سال وہ ساڈے کول ایک رات نہیں قیام کیتا جاتا ساڈے کول نہیں جناب عبادت کیتی جاتی لیکن جمعے دا فائدہ کی ہے اچھی نیت نال آندے ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر قدم دے بدلے ایک قدم چکدا ہے ایک سال دے روزے ایک سال دے قیام دے برابر وہ دے نامہ اعمال اندر اللہ ثواب لکھ دے اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا بخاری شریف کی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ نہا دھو کے آندا ہے صاف کپڑے پا کے آندا ہے تے مسجد اندر آ جاندا ہے سب تو پہلے گھڑی دے اندر جڑا بندہ بڑی مشہور حدیث ہے لیکن یہ دا مفہوم اسی نہ الٹ لیا اپنے ذہن دے مطابق اسی دا مفہوم یہ ہے کہ جدوں مولوی دے اینڈ والے صاف ہون مولوی جناب دا جڑا صاف ختم ہوندے ہوئے ہون مولوی دی تقریر ختم ہوندی بھی ہوئے ادوں جانا ہے کہ ثواب ادوں لگنا اسی اپنا مفہوم غلط کٹیا لیکن یہ دا مفہوم نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جمعے دی پہلی گھڑی چاہندا ہے اللہ تعالیٰ انہوں اونٹ دی قربانی دا ثواب او دے نامہ اعمال اندر لکھ دیندے نے کیڑی قربانی دا ثواب اونٹ دی قربانی دا ثواب اور جڑا دوجی گھڑی دے اندر ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا گائے دی قربانی دا ثواب لکھ دتا جاندا ہے تیسرے نمبر تے فرمایا بکرے دی قربانی دا ثواب مرغے دی قربانی
ਤੁਹਾਨੂੰ ਤਨਖਾਹ ਦਿੰਦੇ ਆ ਤੇ ਤੁਸੀਂ ਆਪ ਹੀ ਦਾਨ ਕਰ ਲਿਆ ਕਰੋ, ਸਾਡਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਾਹਦਾ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ। ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਮੁਹਤਰਮ ਭਾਈਓ ਵੇਖੋ, ਅਮਲ ਥੋੜਾ ਲੇਕਿਨ ਇਹਦਾ ਸਵਾਬ ਕਿੰਨਾ ਬੜਾ ਹੈ ਜਨਾਬ। ਅਸੀਂ ਕੁਰਬਾਨੀ ਜਦੋਂ ਵੱਡੀ ਈਦ ਆਉਣ ਵਾਲੀ ਹੈ, ਅਸੀਂ ਇੰਜ ਕਰਨਾ ਜਨਾਬ, ਲੱਖ ਦੋ ਹੋਣ ਤੇ ਬੱਕਰੇ ਵੀ ਜਨਾਬ ਬੜੇ ਮਹਿੰਗੇ ਹੁਣ ਤੇ ਫਿਰ ਕਿਸੇ ਵੱਡੇ ਬੰਦੀ ਕਰਨਾ ਨਾ ਤੇ ਜਨਾਬ ਬੱਕਰੇ ਬੜੇ ਮਹਿੰਗੇ ਉਹ ਕੁਰਬਾਨੀ ਕੀਤਾ। ਲੇਕਿਨ ਸਾਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਸਾਡੀ ਕਬੂਲ ਹੋਈ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਹੋਈ। ਲੇਕਿਨ ਜੁਮੇ ਵਾਲਾ ਐਸਾ ਪਿਆਰਾ ਦਿਨ ਹੈ, ਏਡਾ ਰਹਿਮਤ ਵਾਲਾ ਦਿਨ ਹੈ ਕਿ ਯਾਰ ਜਿਹੜਾ ਪਹਿਲੀ ਘੜੀ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਊਂਠ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਸਵਾਬ ਕੈਸਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬੰਦਾ ਹੈ ਕਿ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੇ ਜਨਾਬ ਨਾਮਾ ਅਮਾਲ ਦੇ ਅੰਦਰ ਊਂਠ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਕਬੂਲ ਦਾ ਸਵਾਬ, ਗਾਇ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਕਬੂਲ ਦਾ ਸਵਾਬ, ਬੱਕਰੇ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਕਬੂਲ ਦਾ ਸਵਾਬ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਇਮਾਮ ਮਿੰਬਰ ਉੱਤੇ ਚੜ ਜਾਂਦਾ ਹੈ, ਖੁਤਬਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਨੇ ਉਹ ਵੀ ਰਜਿਸਟਰ ਬੰਦ ਕਰਕੇ ਇਮਾਮ ਦਾ ਖੁਤਬਾ ਸੁਣਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਇਹ ਸਵਾਬ ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਮਾਫ ਕਰੇ ਮੈਂ ਕੋਈ ਫਤਵਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਸਵਾਬ ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਲਾ ਤਕਨਤੂ ਮਿਨ ਰਹਿਮਤਿल्लाह, ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਬੜੀ ਵਸੀ ਹੈ, ਅਸੀਂ ਕਿਉਂ ਮਹਦੂਦ ਕਰੀਏ। ਲੇਕਿਨ ਗੱਲ ਇਹ ਵੇ ਯਾਰੋ, ਜਿਹੜਾ ਊਂਠ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਸਵਾਬ ਹੈ ਨਾ ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਉਦੋਂ ਹੀ ਲੱਭਣਾ ਹੈ, ਗਾਇ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਦਾ ਸਵਾਬ ਤੁਹਾਨੂੰ ਉਦੋਂ ਹੀ ਲੱਭਣਾ ਹੈ ਤੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਮਿੰਬਰ ਉੱਤੇ ਖਲੋਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਤੁਸੀਂ ਆਉਣਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ, ਤਵੱਜੁ फरमाते जाना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मन सल्लल ग़दात फी जमाअतिन सुम्मा क़अदा यज़कुरुल्लाह हत्ता तत्लुअ अश-शम्सु सुम्मा सल्ला रकअतैनि कानत लहू अजरिन का हज्जतिन व उम्रतिन तामतिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे साहबा, एक बंदा फजर दी नमाज पढ़ता है ते फजर दी नमाज पढ़न तो बाद यज़कुरुल्लाह, अल्लाह दे जिक्र अंदर मशगूल हो जाता है। ऐसी तस्बीहें करता पे, किते सुभान अल्लाह दी तस्बीह करता है पिया, किते अस्तगफिरुल्लाह दी तस्बीह करता है पिया, किते ला इलाहा इल्लल्लाह दी तस्बीह करता है पिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे साहबा, हत्ता तत्लुअ अश-शम्सु, इधरों सूरज तुलू हो गया है ते अपनी जगह ते बैठे रह गिले शिकवे नहीं करता किसी दे जनाब। ਅਸੀਂ ਤੇ ਮੌਕਾ ਲੱਭਨੇ ਆ ਅੱਜ ਇੱਕ ਗਿਆ ਤੇ ਕੁੜੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਗਈਆਂ, ਜੇ ਦੂਜਾ ਗਿਆ ਦੂਜੇ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਣੇ ਆ, ਲੇਕਿਨ ਨਹੀਂ ਇਹਦੇ ਨਾਲ ਸਵਾਬ ਉਹ ਨਹੀਂ ਲੱਗਣਾ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हत्ता तत्लुअ अश-शम्सु, ये तो सूरज तुलू हो गया है ते बंदा अल्लाह दे जिक्र अंदर मशगूल है, उठता है फिर उठ के ना फिर ये नहीं करता है, 2 रकअत नमाज पढ़ता है, 2 रकअत नमाज पढ़ता है। इन्ना इतनी देर नहीं लगती, फजर की नमाज तो बाद 1 घंटा होता है, अगर बंदा बह जाता पौना घंटा बंदा बह जाए। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिर ये नहीं करता है, जिक्र के अंदर मशगूल रह के फिर 2 रकअत नमाज अदा करता है। फरमाया अल्लाह ताला इनू कबूल हज कबूल उम्र दे बराबर सवाब अता फरमांदे ने। तामतिन नबी पाक फरमाते ने मुकम्मल हज दे बराबर, मुकम्मल उम्रे दे बराबर, मुकम्मल हज दे बराबर, मुकम्मल उम्रे दे बराबर उस बंदे नु सवाब है जेड़ा बंदा इशराक दे 2 रकअत नमाज अदा करता है। क्या ही बात है, ਅਸੀਂ पैसे ला के जाने मौलवी जी दुआ करो, ਅਸੀਂ उमरा करन जाना, मौलवी जी दुआ करो, ਅਸੀਂ हाजी करन चले, यार पता नहीं उत्थे जाके कबूल होना है या नहीं होना। लेकिन जेड़ा कबूल उम्रा है, कबूल हज है, ओदी सानू तौफीक ही कोनी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन मशा इला सलाति मकतूबतिन फहिया का हज्जतिन व मन मशा इला सलाति तदव्वुइन फहिया का उम्रतिन तामतिन। सैयदना अबू उमामा रज़ियल्लाहु तआला अन्हु रवायत करते हैं कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया एक बंदा फजर नमाज ते फर्ज नमाज वास्ते चल के आंदा है मस्जिद की तरफ, फर्ज नमाज ते चल के आंदा मस्जिद की तरफ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उस बंदे नु कबूल हज दे बराबर अल्लाह सवाब अता फरमा देंदे ने। वुजू कीता है अच्छे तरीके दे नाल और वुजू करन तो बाद जनाब फर्ज नमाज वास्ते 20 मिनट या 25 मिनट पहला निकल पैंदा है, नहीं कि जनाब उदों आ के रहना कि जो जनाब 4 रकातां खत्म हो गईयां ने। नहीं मेरे मोहतरम भाई, बंदा वुजू दा इहतमाम करके टाइम दे नाल घरों निकल पैंदा है। नबी
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے کرو فرض واسطے آیا ہے تے اللہ قبول حج دے برابر ثواب لکھ دیندے نے اگر کرو وضو کر کے چل کے ہوندا ہے پیدل چل کے ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر نفلی نماز واسطے ہوندا ہے تے اللہ تعالی قبول عمرے دا برابر ثواب عطا فرما دیندے کیا ہی بات ہے چھوٹا عمل ہے بڑا ثواب ہر بندے دی خواہش ہے کہ محنت نہ کرنی پوے کوشش نہ کرنی پوے جناب کوئی کسان یا تجارت کرنے والا یا کوئی کاروبار کرنے والا ہر بندے دی خواہش ہے جناب مینوں محنت چوکھی نہ کرنی پوے لیکن مینوں فائدہ زیادہ ہوندا رہے ایک ذات ایسی ہے جی یار ایک ذات ایسی ہے کہ جیڑی کہندی ہے محنت اتنی پاویں نہ کرو لیکن میں اجر ثواب تہاڈی سوچ تو بھی ود کے عطا فرما دیواں گا اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیوں سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کلمات ایسا ہے جڑا بندہ اس کلمات نو 100 دفعہ پڑھتا ہے تے اللہ تعالیٰ او دے گناہاں نو معاف کر دیندے نے حتیٰ کہ اس بندے دے گناہ سمندر دی جگ دے برابر ہی کیوں نہ ہو سبحان اللہ و بحمدہ یہ پڑھ لو تسی بھی سبحان اللہ و بحمدہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ دن دے ٹائم 100 دفعہ پڑھ دیندا ہے شام دے ٹائم 100 دفعہ پڑھ دیندا ہے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ کو دے گناہاں نو معاف فرما دیندے نے حتیٰ کہ سمندر دی جگ دے برابر ہی کیوں نہ ہو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ ایک کلمات ایسے نے جنہاں کلمیاں دے پڑھن دے نال اللہ تعالیٰ نیکیاں دے اندر اضافہ کر دیندے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمتان خفیفتان علی اللسان الی الرحمن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کلمات ایسے نے زبان تو ادا کریے تے بندہ بڑی آسانی دے نال ادا کر لیندا ہے اور فرمایا اے اللہ نو بڑے محبوب نے اللہ نو بڑے پیارے لگتے نے زبان تو بڑی ہلکے نے اور فرمایا کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ دنیا تے رہ کے پڑھدا رہیا ہوئے گا سبحان پڑھ دو نال مل کے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے کل قیامت والے دن میزان دے اندر سب نالوں بھاری یہ کلمات ہوں گے میزان دے اندر سب تو بھاری یہ کلمات ہوں گے کیا ہی چھوٹا جہا عمل چھوٹا جہا لیکن یہ اجر یہ ثواب بہت بڑا ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیوں غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رکعت الفجر خیر من الدنیا وما فیہا ماجی اشار رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ فجر دیاں دو سنتاں جڑیاں نے ایدا ثواب انہاں ہے کہ ناقابل بیان ہی نہیں سی کرتے فرمایا کہ خیر من الدنیا وما فیہا فرمایا کہ میرے صحابہ انہاں دا ثواب اتنا ہے کہ یہ ایڈیاں بہتر نے دو سنتاں کہ اے دنیا دے اندر جو کچھ ہے وے انہاں تو سارے تو بہتر ہاں فجر دیاں دو سنتاں تے انہاں دا ثواب کتنا ہوے یہ اللہ ہی بہتر جاندا کہ کتنا انہاں دا ثواب ہے فرمایا خیر من الدنیا وما فیہا کہ اے دنیا دے اندر جو کچھ ہے وے انہاں سارے تو بہتر اور اعلیٰ اللہ دے ہاں فجر دیاں دو سنتاں نے اللہ اکبر اللہ میرے محترم بھائیوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سید الاستغفار میں درس بھی دے اندر بھی الحمدللہ دستاری نہ لیکن اللہ کو دعا کرنا یا اللہ سنیا اس وظیفے نو میرے واسطے نجات کا ذریعہ بنا دے اور جڑے میرے سنن والے نے اللہ انہاں نوں بھی اس وظیفے دے ذریعے اللہ تعالی معاف فرما دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سید الاستغفار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سویرے پڑھ دیندا ہے شام تک اگر موت آ جائے داخل
70,000 فرشتہ شام تک اس بندے لئی مغفرت دیاں دعاواں کردا رہندا ہے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اسی تے جناب ساڈی تے پرسنالٹی دی جناب ساڈی مان او جناب تی تے جانا تی تے نہیں جا اے چودھری ہے اے جٹ زمیندار ہے تے ایدا ہی پتہ لین کسے ماڑے دا پتہ لین نہیں جانا۔ نا میرے محترم بھائیو، کوئی ماڑا او دے گھر جاؤ، کوئی غریب ہے او دے گھر سگوں چوکھا جاؤ کہ او دی جا کے ہیلپ بھی کرو۔ چودھریاں گھر تے سارے جاندے نے، جٹاں گھر تے سارے جاندے نے کیونکہ پتہ جو ہے کام پہ جانا نال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دن دے ٹائم جاندا ہے تے رات تک 70,000 فرشتہ اس بندے لئی مغفرت دیاں دعاواں کردا رہندا ہے۔ سیدنا علی فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر رات نو کسے دی بیمار کرسی کرن واسطے گیا ہے، فرمایا دن تک 70,000 فرشتہ دے لئی مغفرت دیاں دعاواں کردا رہندا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جنت اندر ایک بندے نو ویکھیا، انہیں نیکی کی کیتے سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے نے ایک درخت نو کٹ دیتا، جڑا درخت راستے دے اوتے سی، جڑا درخت راستے دے اوتے سی تے کسے نو اے جڑے مسافر سن انہاں واسطے تکلیف دا ذریعہ سی، اور مسافر جڑے سن انہاں نو اذیت ہوندی سی اس درخت دی وجہ تو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اس بندے نے راستے دے اندر درخت نو کٹ دیتا، یعنی کہ راستے دے اندر تکلیف دہ جڑیاں چیزاں نے انہاں نو ہٹا دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں اس بندے نو جنت وچ چلدیاں پھردیاں ویکھیا، او دا عمل کی سی کہ انہیں راستے دے اندر تکلیف دہ جڑی چیز ہے اونوں ہٹا دیتا ہے۔ عمل چھوٹا ہے لیکن ثواب بہت بڑا ہے۔ اللہ تعالیٰ نے جناب راستے دے اندروں تکلیف والی چیز نو ہٹان دی وجہ تو اللہ نے جنت عطا کر چھڑی ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اثر تو پہلو 4 رکعت نماز پڑھتا ہے، فرمایا نبی پاک دی دعا ایسی اسی آندے نا کہ یار فلانا نیک بندہ ساڈے واسطے دعا کرے، فلانا یار مولوی صاحب ساڈے واسطے دعا کرن تے بڑے خوش ہونے ہیں، یار قاری صاحب فلانے علامہ صاحب فلانے مفتی صاحب یار ساڈے آقا نے دعا کیتی ہے، ساڈے والدین واسطے دعا کیتی ہے۔ یار وہ بندہ کڈی خوش نصیب ہے کہ جس بندے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کیتی ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ اس بندے اتے رحم کرے جڑا بندہ عصر دی نماز تو پہلو 4 رکعت نماز پڑھتا ہے۔ عصر دی نماز تو پہلو 4 رکعت معمول بنا لو۔ فرمایا اللہ تعالیٰ اس بندے اتے رحم کرے جڑا بندہ عصر تو پہلو 4 رکعت نماز ادا کرتا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ ایسا سی، صحیح مسلم دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ جڑا ہے انج چلدا ہے پیا تے چلدا چلدا اونوں پیاس لگی، کنواں ویکھیا تے کنویں دے اندر اتر کے پانی پیتا، اور جدوں باہر نکلیا تے ویندا کی ہے ایک کتا ہے تے پیاسا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے نے نہیں کیتا، انہیں اپنے دل اندر خیال کیتا کہ یار جویں میں پیاسا سا انہیں یہ پیاسا ہے، جی مٹی نو چڑھدا ہے پیا، انہیں جی کیتا اپنا موزہ لایا تے موزے دے اندر پانی لے کے کتے نو پلاندا ہے تے اللہ تعالیٰ نے اس بندے دی اس ادا نو اتنا پسند کیتا، اللہ تعالیٰ نے اے دے گناہاں نو معاف فرما کے جنت دا داخلہ عطا کر دتا۔ صحابہ کرام فرماندے نے اللہ دے نبی جی کیا سی جانوراں دے نال ہمدردی کریے کیا ایدا بھی ثواب ملے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کسے بھی جاندار دے نال تسی ہمدردی کرتے ہو اللہ تعالیٰ تانوں اجر عطا فرمائے گا۔ یہ تے یار جانور دی وجہ تو کتے دی وجہ تو کتا او دی وجہ تو نبی پاک فرماندے نے پانی پلایا اللہ نے جنت دے چھڑی تے یار جڑا سکی بہن نو جا کے دی ہیلپ کر دے، ماڑی بہن نے یا ماڑا پتر ہے یا ماڑا بھرا ہے، یار جڑا او دی ہیلپ کر دے، جڑا اپنے ہمسائے دی ہیلپ کر دے، جڑا اپنے رشتہ دار دی ہیلپ کر دے، پتہ کتنا ثواب ہوے گا۔ اینڈ والیاں باتاں میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھتا ہے اس بندے نو جنت وچ جان واسطے کوئی چیز نہیں روک سکتی سوائے موت تو۔
جدوں موت آئیے ادھر اللہ دی جنت دا مہمان بن کیا ہی بات ہے عمل چھوٹا ہے مقبول بنا لو ہر نماز تو بعد آیت الکرسی پڑھو اور اینڈ والی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ صبح دے ٹائم اللہ نو کہندا ہے اللہ دے کولوں جنت دا سوال کردا ہے اللہم انی اسألک الجنت الفردوس